اسين بنيادي ورڪر پيپلز پارٽي مرحوم حسن جتوئي جا پٽ آهيون اسان سان انصاف ڪيو وڃي اسان جي نياڻي کي الائي ڪهڙو ٽڪو هنيو آهي تنهن مان الائي ڇا ٿي ويو آهي اوڻيهه تاريخ کان وٺي رات ڏينهن هڪ آهي ڊي سي صاحب کي درخواست ڏني ڊي ايڇ او کي ڏني انهن رڳو بيان وٺي ويا هليا اسان مسڪين آهيون ايم آر ڊي تحريڪ جا ورڪر آهيون اسان سان ڪو انصاف ڪونه ٿو ٿئي وزير اعليٰ سنڌ بلاول ڀٽو عذرا پيچو قهر ٿي ويو آهي اسان سان اسان جا اوڻيهه تاريخ کان وٺي رات ڏينهن هڪ آهي نياڻي اسان جي مري ٿي اهڙو ويڪسين ڪيو اٿن جيڪو معنيٰ اسان کي ڪا سمجهه ۾ ڳالهه نٿي اچي جيڪو الو تلو اسان جو رک ٿي ويو آهي اسان جو ڪير ڌڻي وارث ڪونه ٿو ٿئي. انڪوائري ڊي سي صاحب مقرر ڪيو اي ڊي سي اهو. ان وقت بيان وٺي ويو هليو بورڊ ويهندو هين ويهندو اسان جي نياڻي تڙپي ٿي اسين رات ڏينهن رئي ۾ آهيون ڪا خبر ڪونهي ڇا ڪري ڇڏيو اٿن سمجهه ۾ ڳالهه ڪونه ٿو اچي هلندي ڦرندي ويچاري ڪري وئي آ اسان جا ايم آر ڊي تحريڪ جا ورڪر بنيادي ورڪر آهيون اسان جي دانهن ٻڌڻ لاء ڪير تيار ڪونهي اڃا دٻايو پيو وڃي ته پوليو پياريو ۽ اوهان کي پوليس ٻڌندي اسين ڪيڏانهن وڃون ڪنهن کي دانهن ڏيون اسان جو ڪير ڌڻي سائين ڪونهي.